ایویں چکر ہے، ایویں پیسے بھر کے ول آسیں، اݙے پا کے ول آسیں، تے دل وچ شوق طیبہ نہیں۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت اور مدینے ونڄݨ دی اگر چاہت کوئی نہیں، تاں مکے ایویں چکر لا کے ول آسیں۔ ٹھیک ہے، اس واسطے دوستو، میں کوئی بیان نہیں کرݨ لڳا، نہ ہی ٹائم ہے۔ حضرت علامہ مولانا مفتی غلام مرتضیٰ بنیالی صاحب آپ وی وعظ و نصیحت فرمیسن۔ صرف میں اتنا آکھساں، اگر چاہندے وے ساݙے معاشرے اچ، ساݙے علاقے اچ، ساݙے وطن دے اتے، ساݙے شہر دے اتے اللہ دی رحمت وسے، تاں اللہ دے گھر کوں آباد کرائے۔ اللہ دے گھر کوں آباد کریسو، اللہ تعالیٰ تہاݙے گھریں کوں آباد فرمیسی۔ اور پاکستان دے کونے کونے دے اتے ݙیکھو کہ تھیندا کیا پئے، اڄ سیلاب دی پوزیشن کیا ہے، اڄ کیوں گھر گھر دے وچ ہر فرد پریشان کیوں ہے؟ بونیر دے علاقے چ آسمان پئی پھٹے، زندگی چ کہیں سݨیے ایسے ایسے طوفان، ایسے ایسے عذاب، ایسے ایسے سیلاب، ایندی وجہ کیا ہے؟ کہ اللہ رب العزت فرمیندے نا کہ جیلے تساں میکوں بھل ویسو، بے شک، بے شک۔ ول اے نہ سمجھائے کہ میں تہاݙی حفاظت کریساں۔ ول تساں ایویں کھلے چھٹے ودے رہسو، ول تہاݙا کوئی مالک وارث کوئی نہ ہوسی۔ ول خود اندازہ لاؤ کہ جیڑھی مخلوق دا مالک وارث نہ ہووے، او کتنی ذلیل تھیندی ہے۔ اے او ذلت و رسوائی ہے کہ اساں رب کوں بھلا ٻیٹھے ہیں۔ اللہ دی ذات کوں اڄ چا یاد کرو، خوف خدا، عشق مصطفیٰ، زندگی دا اصول چا بݨاؤ کہ اللہ دے علاوہ کہیں کولوں ݙرݨا نہیں، تے محبت اگر کرݨی ہے، محبت دی انتہا اگر کرݨی ہے تو ذات مصطفیٰ نال کرݨی ہے۔ انہیں کولوں کوئی وݙی ہستی محبت دے لائق کوئی نہیں۔ دل وچ خوف خدا ہی ہووے تے عشق مصطفیٰ ہی ہووے، اللہ تعالیٰ ٻیڑے پار فرما ݙیندے۔ اللہ تعالیٰ دی بارگاہ دعا ہے، بھائی منیر احمد دا اے کوشش، کاوش اور من جملہ دوست احباب دی اللہ تعالیٰ اپݨی بارگاہ قبول منظور فرماوے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔